روز بخیر و السلام علیکم بینندگان عزیز. امروز درباره راه‌های پیشگیری از بیماری کرونا سخن می‌کنیم. راه‌های پیشگیری از کرونا اساساً 8 قاعده اساسی موجود هست که ما را از کرونا امن نگاه می‌دارد. 8 قاعده مشخص و یک سکرتی هست که من اون رو در آخر به شما میگویم. اگر شما این سکرت رو دانید هیچگاه با کرونا گرفتار نمیشوید. و سر کردیم. قاعده یکم این منتظم شدن دستان خود را منتظم توسط محلول‌های آنتیسپتیکی یا توسط عینک‌ها، صابون‌ها منتظم شستن لازم است. این برای چی لازم است؟ این برای اون لازم است که هر کاری که ما هر روز در زندگی به انجام میرسونیم توسط دستان عملی می شود. یعنی هر چیزی که با دست میقپیم ما نمیدونیم که در این چه مقدار میکروارگانیسم های با چشم نمایان نیستند موجود هستند و اون به دست ما میگذارد. از همین حساب دستان رو در مدت 20 ثانیه در آب روان شستن لازم می‌آید. تست منتظم. قاعده دوم، رعایت کردن به گیگینه نفس کشی و نفس براری. این از آن عبارت است که هنگام سلفه کردن راه سلفه توسط دستمال یا که سالفیتکه های یک کارانتینه داشته شود. این برای چی لازم است؟ مثلا آدمی که اگر باعث بیماری گرفتاری بیماری باشد و در ارگانیسم اون یک چند ویروس های نو علکه حاصل شده است و هنگام سلفه کردن اون را با بیرون پوش می‌دهد و اون را با طریق دستمال یا که سالفیتکه یک کارانتینه باید بازداشت کرده شود که باعث پناهجویی نگردد. قاعده سوم، در جایهای جمعیتی مسافه بین شخصی را رعایت نمایید. یعنی عالمان و دکتران علکه معاین کردند که کرونا هنگامی به بیرون برآمدن از ارگانیسم، یعنی توسط سلفه کردن به هوا پهن شدن، اون از 2 یا 3 متر دور رفتن نمیتونند. در هوای نرمالی، در هوای معتدل از 2-3 متر دور رفتن نمیتونند. از همین حساب به ما لازم میاد که مسافه بین شخصی رو 2 یا 3 متر نگاه کنیم. قاعده چهارم، دستان خود را با چشم، بینی و کوکی دهان نرسونید. یعنی میکروب هایی که توسط دستان از اشیا گرفته می شود با چشم، با بینی یا با کوکی دهان میگذرد. یعنی خود کرونا این ویروسی است که فقط به طریق پرده لابی به ارگانیسم وارد می شود و از همین حساب به ما لازم است که دستان را با بینی، چشم و کوکی دهان نزدیک نبیاریم. قاعده ششم، در خانه مانید. بیخوده به کوچه ها نبرایید. در خانه ماندن این یکی از پیشگیری های خیلی خوبی کرونا به حساب می رود و تا حال آدم ها موجود هستند که به خدا به کوچه میبرایند، سیر و گشت میکنند. این البته لازم نیست. و باز آدمای موجود هستند که نفرانی هستند که توسط ماسک یعنی نقاب طبی به بیرون میبرایند و به من این بیماری نمیگذرد گفته فکر میکنم. من به شما یک چیز را میگم، نقاب طبی شما را از این بیماری نگاه نمیدارد. یعنی توسط نقاب‌های طبی شما خودداری کردن نمیتونید. برای چی؟ برای اون که نقاب طبی شما فقط کنسنتراسیون یعنی مقداری که با عضو نفس شما اومده استوده است، اگر 100 دانه میکروب اومده استوده باشد 20 تای اونها را داشته میتونن، 80 تای دیگرشون را نگاه کردن نمیتونن. یعنی فقط مقدارشون را کم میکنند. این پیشگیری کردن نمیتونن شما را. نقاب طبی اساساً برای شخصان لازم است که آنها علکه به بیماری گرفتارند و هنگام نفس گرفتنشون از ارگانیسم خود ویروس های نو را خارج میکنند. با آنها موافق میوید که توسط ماسک یا نقاب طبی از پهن کردن این بیماری پیشگیری کنند. قاعده ششم، هنگامی در شما وجود داشتن حرارت بلندی بدن، سلفه و نفس تنگی حتما به یاری تجلی زنگ زنید. یعنی وقت را دور و دراز نکشانید و باعث پهن کردن این بیماری به دیگر شخصان نگردید. قاعده
қоидаи ҳафтум, гигиении хӯрокхӯриро риоя намоед. яъне қоидаҳои гигиении хӯрок аз чӣ иборат ҳастанд? қоидаҳои гигиении хӯрок ҳангоме ки маҳсулотро аз бозор харида меорен, онҳоро тоза шуштан лозим аст. хусусан бозор ин ҷои ҷамъияте аст ки дар он ҷо метавонад коронавирус вуҷуд дошта бошад ва ба маводи хӯрокие ки шумо овардед аллакай гузаштааст ва онҳоро шуста, агар онҳо маҳсулоти гӯшти бошанд, нимпухта нахӯред. одамое ҳастанд ки нимпухта мехӯранд, ин лозим нест. аллакай ҳангоми хӯрокро нимпухта тайёр кардан вирусҳо намемуранд, зинда мемонанд ва аз ҳамин ҳисоб боиси ба организм дохил мешавад ва баъдан чихеле ки гуфтам ҷабида мешавад ба организм ва боиси ба вуҷуд омадани ин беморӣ мегардад. қоидаи ҳаштум, ин қоида ин секрет мебошад. секрете ки ман ба шумо гуфтам. ин секрет аз он иборат аст ки ман аллакай инро ба шумо гуфтам. агар шумо ба 7 қоидае ки ман дар боло зикр кардам итоат кунед, 100% не, дар 200% боварӣ дорам ки ин вирус ба шумо наздик намешавад ва шумо бемор намешавед. ба қоидаҳои зарурӣ риоя намоед ва худ ва дигаронро аз паҳншавӣ ва сироятёбии коронавирус эмин нигоҳ доред. агар дар шумо ягон саволҳои иловагӣ ба вуҷуд омад, ҳатман онҳоро дар каментарии нависед ва ба мо тавассути имо ва телеграм муроҷиат намоед ва ҳатман дар видеоҳои оянда ҷавоб медиҳам. ташаккур барои диққататон. боз як бори дигар ба ин қоидаҳо риоя намоед ва худро аз сироятёбӣ ба ин беморӣ нигоҳ доред. то боздид, то видеоҳои оянда.